السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیانی جمر شمے سرا ساحل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چرے توار توکا یک نوکیں نوارے آرتا و آئی ءَ شمے دیما پیش کنگائیں۔ بلے نوارا پیش کنگا ساری اگاں شما مئے چینل چرے توار توکا نوک اتکگیں گڑا مئے چینل ءَ لائک ءُ سبسکرائب کنگا دلا مہ بریں و اے نوار ءِ سرا یک لائکی الما ہم بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارا۔ مئے نوار ءِ ٹائٹل ایں استاد فرید کھارانی کہ آ نوکیں نامے ما شمے دیما آرگائیں۔ بازیں نوارانی چکا ما شمار سرپدی داتا، بلے مرچی ما گپ جنیں یک نوکیں بلوچی گشندہ، سمجھو نوکینے نہ، بلے کھارانی، کھارانی، فرید کھارانی سرا۔ آئی استاد ءَ وتی فیت بند نمبر 4، آئی ءِ نام ءَ مافرے تاب و یک بولے نبشتگ، کئیت کدی بارگ آ شف ءِ مرادانی و شنگ و تالان کنوک استاد نوار جی جے پروڈکشن۔ نوں ما گپ جنیں کہ استاد ءِ سوت کجام کجام اتاں۔ استاد فرید کھارانی ءِ سوت ات کہ مافرے تاباں، شاعر کلیم نادان ات و دگہ یک سوتی ءِ ناگیدہ تو چم قسماں، قسماں زماں زور، شاعر متماز معذور ات۔ دگہ یک سوتی ءِ کئیت کدی بارگ، شاعر آگا ذاکر واشکی ءَ۔ دگہ یک سوتی ءِ دلبر تئی آروس، شاعر نصیر شکوہ ات۔ دگہ یک سوتی ءِ منا ساہت، ساہت ادا، شاعر شعیب متماز درازی ات و دگہ یک سوتی ءِ بے ترا منا وش، شاعر ات آئی ءِ نواز سمارانی و دگہ یک سوتی ءِ دلا روکیں درد، شاعر زبیر کوثر ات و دگہ یک سوتی ءِ او سندھ ءِ جنک، شاعر فرید کھارانی وتی وت ات و دگہ یک سوتی ءِ چا اے کتا ہے منی شاعر، چے کتا ہے منی شاعر ءَ نصیر شکوہ و دگہ یک سوتی ءِ جی بلوچستان، شاعر نصیر شکوہ ات۔ عکسکار غلام فرید ات، ردکار محمد سراج ات و ریکارڈنگ ساؤنڈ کلب اسٹوڈیو ءَ کتگ ات و فدا محمد کوئٹہ، موسیقی فقیر محمد کھارانی، ردم واحد ٹیلگ۔ گلیں چاروک و گوشداروکاں، اش ات استاد فرید کھارانی کہ آئی ءَ وتی نوار فیت نمبر 4، یعنی کہ فیت بند نمبر 4، آئی ءِ نام ءَ ماپرے تاب و یک نو سوتے نبشتگ، کئیت کدی بارگ آ شپ مرادانی۔ شنگ و تالان کنوک استاد جی جے پروڈکشن۔ اے وڑیں نوارانی سرا سرپدی لوٹیں گڑا مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں، پرچہ کہ اے وڑیں نوار شمارا مئے چینل توکا دست کفاں۔ سلامت بات۔